السلام علیکم، کیا حال دوست؟ امید کرینداں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین، تساں ساݙے یوٹیوب چینل ݙیکھ رہے ہو بھائی جان ملک مشتاق حسین ولاگ۔ سب توں پہلے جناب سب دوستاں ریکویسٹ ہے کہ جلدی جلدی کریں میرے چینل نوں سبسکرائب کریں تے انشاءاللہ زبردست بھائی جان اڄ ولاگ روزانہ بیس بھائی جناب تہانوں نئی طریقے نال، نئی کاروبار نال آغاز کرتے ہیں بھائی جان۔ اڄ دا ایسا ولاگ ہے کہ بھائی جان کوئی نہیں ولاگ نہیں بݨا رہے، کیا وجہ ہے، کیا ریزن ہے، کیوں ولاگ اساں نہیں بݨا رہے؟ بھائی جان اس وجہ توں ولاگ نہیں بݨا رہے کیونکہ بھائی جان کل دی پرسوں دی ویڈیو دی اپلوڈ دی کوئی ریزن کوئی نہیں آ رہی یوٹیوب تے، میری کوئی الگورتھم تے، یعنی کہ میرے کوئی ویڈیو پلیٹ فارم پر چل نہیں رہی۔ برائے مہربانی کرو یار، تھوڑی بہت ہی سپورٹ کریں۔ تہاݙا یار آئی لو you ہو ڳیا دوستاں دا، جیڑھے سانوں پیار محبت ݙے رہے ہن۔ الحمدللہ، اللہ سائیں انہاں دیاں سلامت رکھے، اللہ سائیں انہاں نوں تے وسدے رہن تے آباد رہن۔ تے کیونکہ اڄ دی حالات دے وچ بھائی جان بہت ہی ساݙے کی آہداں بھائی تھل دے وچ بڑا کم بہت ہی خراب ہو چکا ہے۔ کس وجہ واسطے؟ اس وجہ واسطے کیونکہ لوگ سارے ترسا رہے ہیں کہ بارش نہیں آ رہی۔ خدا دا نظام اڄ بݨے کہ موسم بالکل بدل چھائے ہوئے ہن۔ تقریباً اڄ موسم ݙکھیسوں، کیمرہ مین میرا موسم ݙکھیسی۔ اڄ بہت ہی خوبصورت موسم ہے کیونکہ اندھیرا پے چکا ہے۔ تھوڑا بہت تہانوں موسم نظر آسی، اسمان تے چاند تاں ضرور نظر آسی، چیک کرائیں۔ اس توں بعد بھائی جان اڄ کیوں نہیں ویڈیو بݨائی؟ جواب سوال نہیں ہو رہا کیونکہ اڄ موسم دے لحاظ نال کیونکہ یار موسم تسی ویکھ گھدو سی بڑا اچھا تے بڑا زبردست ہے۔ اللہ سائیں دے تے توکل ہے کہ بارش آوے، بارش آوے۔ میں تاں بڑا مایوس پریشان بیٹھا کیونکہ میری فصل تے آس لڳی ہوئی ہے یار، او فصل وی نہیں ہو رہی۔ پورا علاقہ سارا ترسا رہے رحمت دی بارش واسطے۔ تسی وی دعا منگی کرو کیونکہ بارش آ ونڄے یار۔ ساݙے کول تاں ریت ہی ریت نظر آندی ہے، ٻئی شے آندی کئی شے نہیں۔ جیڑھے اساں روزی داݨا کیتا ہے، او وی اللہ سائیں دا پتہ نہیں کی نظام چلدا پیا۔ اللہ خیر کریسی، چلو بارش آسی، امید تاں وت رکھی بیٹھے ہیں اللہ دے تے۔ جی بھائی جان، تسی ویہدے پئے ہوسو کیونکہ اللہ دی بارش بس آوݨ والی قریب ہے۔ میں کہہ دیاں میں خدا نہیں، اللہ رحمت کریسی تے اللہ دی رحمت نال بارش آسی۔ سارے بندے بھائی جان دعا کیتی کرو ساݙے حق چ تے اپݨے ملک دی حق چ، اللہ سائیں بارش ݙیوے۔ تے انشاءاللہ بھائی جان 2 منٹ یا 3 منٹ تے میری ویڈیو ہوندی ہے، تہانوں اچھی لڳے تاں ضرور سبسکرائبر ضرور کیتا کرو بھائی جان، سپورٹ ضرور کیتی کرو۔ تہانوں اللہ وسدا رکھے، آباد رکھے، شاد رکھے۔ چلو یار آخری ویری سبسکرائبر ضرور تے کمنٹ تاں ضرور ہی کر کے ڳیا کرو، کیونکہ پچھوں یار شور شرابہ ہو رہے، کوئی اعلان مسجد وچ ہو رہے۔ الحمدللہ، جزاک اللہ خیر، مینوں اجازت دیں۔ Thank you very much. اللہ خوش رکھے، وسدے رہو، آباد رہو، شاد رہو۔ تے اگر نیا ولاگ کے ساتھ اب انشاءاللہ اڳاں بھائی جان اساں ہیں تے ولاگ بݨا کے اساں ہیں۔ الحمدللہ اچھے توں اچھی تہانوں فصل ݙکھیسوں، کیونکہ پھل ٻاٹے تے آ ڳئے، لوگاں دی امید ہے کہ بارش آسی تے اللہ سائیں رحمت ݙیسی، انشاءاللہ رحمت خدا ہوسی۔ تے تسی سانوں تعاون ضرور کرو، سبسکرائبر ضرور کرو، کمنٹ کرو، اظہار کرو، انشاءاللہ ویڈیو ساݙی وی۔